السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں جامن ساتھ، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل سادہ بندہ۔ ویڈیو ݙیکھݨ توں پہلے جیڑھے حضرات میری ویڈیو نویں ݙیہدے پئے، میرے چینل کوں سبسکرائب کر ݙیسو، نالے گھنٹی دے بٹن کوں وی ٹݨاؤ کر چھوڑیسو۔ اڄ دی ویڈیو اے ہے، سویرے سویرے the time ہے کہ تہاکوں اڄ ݙکھیندے ہیں کہ برف باری کتنی پئی ہے تے سردی کتنی پئی ہے۔ ٻہوں سردی پئی ہے، ہتھ میݙے سُڄے ودن سردی کنوں۔ تے میں چڑھیا موٹر سائیکل تے ودا، میݙی ہمت ڳݨیسو، کمنٹ ݙسیسو یار تیݙی ہمت ہے وائے۔ تے وائے نہ آکھے وے بھائی جان۔ فرینڈ تاں میݙے جیڑھے ہن، ہن تاں میݙے یکے فرینڈ جیڑھے ہن، میݙے یکے ملیر، جیں کوں آہدن ملیر، اونکوں آہدن فرینڈ۔ تے ہݨ تہاکوں ݙکھیندے ہیں کہ برف باری کتنی پئی ہے، کیا تھئے، کیویں ہے، تے تہاکوں ݙکھیندے ہیں ویڈیو۔ او ڄلدے ہیں ہݨ برف باری والے پاسے۔ اے تساں ݙیہدے پیو، اے ݙکر ڄائے پن، تلا جیڑھا ہے بھگواہاݨ ہے۔ اے کڑ کڑ دی کئو ہے، برف ہے نری۔ لکو تے بھڄو تے جیویں ازیں بڑی سردی پئی ہے رات، پالا پئے۔ اتھاں وت ایویں سمجھ ذری ذری جاہ تہاکوں ݙکھیندا ٻیٹھاں تے اڳوں تے وی تہاکوں ݙکھیندا جو کتنی ہے۔ اے ݙیکھ گھنو ٻیا، اے نہر دی بھک ہے، ہوندے اتے ساری ایویں برف باری ہے۔ چڑھیا میں موٹر سائیکل تے وداں تہاکوں ݙکھاوݨ واسطے، تے سردی نوں تھیا ہی میں کٹھا وداں۔ ہݨ تک میں ݙکھینداں ڄلداں، اے ݙیکھ گھنو۔ تھا تھا تھا۔ اے برف باری ہے، ݙیکھ گھنو، بھگواہاݨے جھتاں ایویں تھیاں پن جو کیا پچھدی لیکھا۔ اے ݙیکھ گھنو، اے ڳنا چھلیا پئے۔ ڳنے دے اُتے ساری تے برف تھئی پئی ہے، ہیواں تے چھلݨ واسطے لیبر والے ٻیٹھن چھے جو ویلے اساں چھلوں کیویں؟ اے وے برف تے باری، جیں کوں آہدن برف تے باری تے جیں کوں آہدن سیالا۔ واہ بھئی واہ۔ اتھاں ݙیکھ گھنو کماند چھلیا پئے، کماند چَو ڳئے رتوکا، تے اے برف باری ہے، بھگواہاݨ ہے، جے تک پیا ݙیکھ دید بھندی ہے، یکی بھگواہاݨ ہے، تے میں ودا ݙکدا ہاں، ہتھ میݙے سُڄے پن سردی کنوں۔ تساں ݙیکھ سڳدو، اکھیں دے نال ݙیکھ سڳدو کہ کتنی برف باری ہے۔ اے ݙیکھ گھنو کتنی سردی ہی، اڄ ولا وی اے پیٹر چلیندے پن۔ اے پیٹر ہے، اے پکھا ہے، اے جوان ہن، اے ݙڑھے پن، میکوں جھل گھدے نے، یعنی پیٹر چوا گھن، پر میݙے ہتھ ودن سُڄے سردی کنے۔ ماشاءاللہ۔ سردی کنے تاں ہݨ میں ولیا آندا موٹر سائیکل چڑھیا اتھاں رہ ڳیا ساری ݙیہاڑ۔ ساری ݙیہاڑ توں چلے نہیں، یار تیرا کوئی کائنی چلاوݨ والا۔ کو۔ او یار وچ گاݙی مارݨی ہوندی ہے۔ ہاں تے توں ای ہݨ تھے۔ تے اے جیڑھا ہے جینوں پیٹر نہ پمدا، گاݙی دے وچ جنہیں کوں پیٹر میں پا ݙتے، میں ٹریکٹر تے چڑھیا ٻیٹھاں، اے ݙیکھ گھنو تساں۔ تے اے پیٹر ہݨ کوئی چٹکا لڳے تے میں کجھ کھلیاں، میں کہ ہݨ انہیں کوں ݙکھا کے میں ہݨ کجھ کھل آیاں۔ پیٹر ہݨ پاو ڳئے، ہݨ کرویں اڳے جے تے پیٹر نے۔ اے ݙیکھ گھنو، پروں برف باری ہے، ایݙوں جامن سر کھڑے تہاݙا اپݨا دیسی۔ تے سردی نوں ودا ویڑھیا ہاں۔ 26 میکوں جرسین تے 29 میکوں شالاں پائی ودا۔ ودا کٹھا تھیا ہاں میں۔ تے اے ݙیکھ گھنو۔ ہݨ جیڑھا ہے نا ویڈیو جی ختم کرݨے پئے ہیں۔ اگر ویڈیو میری چنڳی لڳی ہووے، میری ویڈیو کوں لائک، شیئر تے کمنٹ لازمی کریسو۔ السلام علیکم۔